بنيت هالصالة هذه pour avoir une école propre à moi. كإطار في التربية، je suis un cadre في l'éducation. Et non, si j'ai un judoka. Donc حققت الحلم نتاعي. Donc أنا c'est une école de formation. من 3 ans, 4 ans, 5 ans, j'aurai des seniors. Des seniors منين بداو؟ بداو من القاعدة. Parce que le judo, c'est pas former un champion برك. نعدو, on prépare l'enfant, l'homme de demain. Le judo n'a jamais été l'objectif تاعو pour devenir un champion. C'est vrai pour devenir un champion. تمثل الولاية نتاعك، تمثل الوطن نتاعك، c'est vrai. Mais في المرحلة الأولى, les premières étapes, c'est l'adresse, c'est l'éveil, c'est l'éducation, c'est de préparer un enfant pour affronter le milieu. أول حاجة كاع avant يدخل الطابي, avant judo, avant التربية. لازم نربيوهم هنا كيما المدرسة كيما هنا كل كي سي لا ميم شوز. جوكو يدخلوا لهنايا سي يتعلموا فوالا تربية كومون كيفاش يكونوا لا بيرسوناليتي تاعهم انفيرون المجتمع تاعو. C'est une excellente école, j'adore. Ça nous apprend à développer nos réflexes. نتمنى ليا ولقاع صحابي نولوا قاع دي شامبيون دي شامبيون جودو ونربحوا نربحوا الجوائز ونربحوا لي لا كوب ان شاء الله ونكونوا فخر لهذه ليكول دو جودو سمور. لونفون تاعي الى شانجي par rapport qui يخدم في الفوتبول ومن بعد عيا منه قال لي ديني الجودو كي دخلتو لهنايا ميم الكاركتير نتاعو الى شانجي. Ça pousse les gens à avancer même dans le dans leurs études faisant donc pas mal de choses au niveau de la salle. مرحبا بكم اللي بغا يونطريني رانا هنا دونك جو فيان ديبوتي دونك سي سيت سومان كو جي افيشي دونك جي با يو انكور ديلاف جي يو كو دو تخوا زيلاف كوم سا دونك جيسبيغ كو جون اوري بلوس اي يورا ان افونير افيك ان شاء الله.